سید نے ایک اسنیت صاحب محفل بھی پیشانی کیا ہے چودری نصر صاحب او دسرے نا بوسا جھنے پترہ نا بھیا کرنا کیتا رشتہ گیا منگنے بس ہے رشتہ منگنے تو گیا تو تو بھی جب بھی ہوا گیا رشتہ تو میں چاہی دیسا لیکن ایک مہربانی کرے آئے جلے جان جان سو تو میں بڑا غریب جا بندہ تو بندے پجاک نہ لانے آئے وہ جاکتا ہے کیوں آگیا چلو ٹھیک ہے جی کوئی مسئلہ نہیں اگر تو سا نہ بھوٹ گئی سکنے غریب ہو فاسا ضرور اسنا احساس کر سا تو جلے جان جان سا بندے ایسا پجاک سا اسے ٹھیک ہے جی رشتہ میں کی قبول ہے منظور ہے وہ جو صاحب جلے کھڑی سے نفرات ہو چودری نصر صاحب ہو چودری ان کی بلائے ذرا مخاطب ہو ساؤں وہ کوڑی نے بھی ہوا کہا رشتہ جائن صاحب بندے جنجہ کل بجا آڑیا وہ جس وقت تو تھا گیا نا جاجے کھڑی سے بندہ کو اترایا سنا لیا کوڑی نے بھی ہوا دورو تک گیا جلے جان جاس نہیں تو اس کی گشم پہن پہ ہی گچھوڑ گیا بھائی میں اس کی آکے صاحب وہ بندے نال بجا آڑیا اس تو پوری گار بلائی ہوئی نال وہ جلے جان کر بھی ہوا کول آیا جبری جی اس پچھا ہوئے کیا پوٹ کی تائی میں تو کی آکے صاحب بجا بندے نال آڑیا یہ پوری گار نال آئیا ہوتا ہے سردار جی فکر نہ کرو بندے نہ جو بجا آئیے باقی جبلائی آئیے وہ سا کہا پہوے جبلا اور روٹی دکھا سردار تو زہری کر لیں جنہیں شادی بیا دیا محفلہ اڑیا شادیاں اڑیا اس نے بندے نے کوشش ہو نہیں کہ کوئی روٹے ہوئے رشتہ دار ہوں چاہے دوست ہوں انہوں نے بندہ راضی کری گیا وہ جنہے نے پترہ نے بیاس ہے اسے چلو بڑا پرانا سنگی آن تندراز ہویا چلو اس کی جلہ راضی کری گیا اس نے کل گیا پوری دیار گزاری چھوڑی اس ایک کی گھر رکھی راضی نہ ہونا چودری جی شام پہ کی قرآن یہ بڑا مجبور جائے ان کا روح باہر نکتا تو نال آنے گمانڈ گئے رہے وہ سینے سے پہ یہ سنگی آپ پوچھا دوستا کو در اسا کیا جی کیا ہے دسا کو در آیا یہ سنگی آمان آمان تو نراز ساتھ میں بچے نشانی کا نام بیا چلو راضی کریے چلو پر راضی نہیں ہویا سکندر جی اسے ہاں راضی ہوئی کیسے تو سا موڑی اندر جلو اسا تو بڑی بڑی مہربانی اکد ہے یہ راضی کری چھوڑے اس کی بیا ہے بات ہے وہ اندر کھڑی تو بیٹھ گئے بالیا سا آنکھوں نے یہ سنگی ہے جڑا راضی نہیں پہ ہونا ہے ہی آ وہ جڑے لائے کی دی جوتی دی جاؤں ٹھوکوں لا وہ چھوڑنا راضی ہو سیکھ نہیں ہونا اس جڑے جتیاں کوئی ساتھ باریاں راضی ہو سیکھ نہیں تو اس کی آنا جتی روک راضی ہوئی گیا سا جتی روکی جڑی سکندر جی وہ جڑا سویرہ نہیں امیتہ پہ کرنا سا اس آؤ گال سوڑ میں تو اڑیاں سویرہ نہیں امیتہ کرنا مانی نہیں آ بجی میں سویرہ نہ آخنا پہ آ اس نہیں پٹا پٹ مندی گیا اس آیا دوستہ کا لئی جس طرح اس آگیا اس طرح تو سویرہ نہ آگیا بجی بوری چاہ कहीं नहीं लगाना इधर नहीं लगाना इच्छा ही लासन कोल में अपने ना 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 इधर लासन इच्छा बैठी उसी एक सिग्नल है दो ही मार बंद जैसे ना ओ पुसा बेर पुत्र मिलिया ना पुरे शादी शादी है बस तो बेर आ क्या पुत्र हो पुसा क्या पुत्र वीडियो को शेयर कर सो जी। वो जिधर करूँ नहीं रहा। और साले साले वीडियो ठीक ही। कपड़ा जरा ठीक है। और वीडियो ठीक है सभी लाइव है सभी ठीक है सभी अरकने इतनी रुकने इतनी। वो करूँ नहीं रहा जब जिधर मुंह आगरा शुरू करता ठूठा ठूठा। तो जिधर पुराने बंदे उस बंदा अगर जाने से पटेरा बोलने ले। تپڑیرہ جڑے پڑھنے نا اس آگ مچانے کے لئے سرک بڑے دورو ماری آنے سے وہ سویرہ نے کورا انہا جان لایا کورا سرک مارنے مارنے پڑھنے کو لی سا پچھرہ وہ بچ گچی بڑھا تھا گھڑا ٹھوٹا پڑھنے اٹھری جو لگیا چاکیں گھولی بیٹھی نا ٹینشن گن سو انہا ہوا ہے سرک جی دوری ترے دی کی بسم اللہ جو آنہا سمیجن صاحب کیا رہا ٹھیک ہے انہا وہ سویرہ نظر پچھا بیچ اچھی بڑھے ہیں ایک دھو اٹھا کری میں تیرا کاری چھوڑے ہیں آہ اللہ گل سنو بندے تمہیں کوئی سیانے لگڑے ہو
ਜੇ ਮੈਂ ਇਹ ਗੱਲ ਆ ਤਾਂ ਤੂੰ ਹਰ ਕਿਆ ਕਿਆ ਕਰਾਂ ਉਹਨਾਂ ਤੂੰ ਇਹ ਠੂਠਾ ਨਾ ਤੂੰ ਇਹ ਗੱਲ ਆ ਅਸਲਾਂ ਕਚਨ ਫਸਣਾ ਕਚਨ ਅਸਲਾਂ ਕਚਨ ਫਸਣਾ ਕਚਨ ਉਹ ਤੂੰ ਅੱਗੇ ਟੁਰਿਆ ਦੀ ਆ ਕਰ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ ਅਸਲਾਂ ਕਚਨ ਫਸਣਾ ਕਚਨ ਅਸਲਾਂ ਕਚਨ ਫਸਣਾ ਕਚਨ ਉਹ ਆ ਜਦ ਅੱਗੇ ਹੀ ਆ ਕੇ ਤਾਂ ਕੋ ਚੋਰ ਵੀ ਚੁਰਦਾ ਕਹੇ ਅਸਲਾਂ ਕਚਨ ਫਸਣਾ ਕਚਨ ਕੁਝ ਲੱਜੂਰੋ ਪੁਜਿਆ ਕੋਈ ਅਸਲਾਂ ਕਚਨ ਫਸਣਾ ਕਚਨ ਵੈਲਕਮ ਵੈਲਕਮ ਉਹਨਾਂ ਸੋਚਿਆ ਸਾਡੇ ਕੀ ਸਿਆਣੀ ਕੀ ਦਾ ਚੋਰ ਇਜਰਾ ਨਹੀਂ ਮਾਰਦੇ ਜਿਜਰਾ ਨੂੰ ਜੇ ਦੱਸੋ ਨਾ ਸਭ ਤੋਂ ਸਿਆਣੀ ਦਾ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਅੱਗੇ ਕਿਹੜੀ ਤੱਤੀ ਕੀਤੀ ਸੀ ਜਿਹੜਾ ਮਾਰੀ ਮੁੰਡੇ ਦਾ ਹੁਣ ਬੰਦੇ ਕੋਈ ਤੁਸੀਂ ਸਿਆਣੇ ਲੱਗਦੇ ਹੋ ਤੇ ਜੇ ਮੈਂ ਇਹ ਗੱਲ ਆ ਕਰ ਕੇ ਆਖਾਂ ਉਹਨਾਂ ਕਹਿ ਇਲਾ ਅਸਨਾ ਕਥੇ ਫਸਨਾ ਕਥੇ ਤੂੰ ਆ ਕੇ ਇੱਕ ਫੇਰਾ ਲਾਈ ਇੱਕ ਹੋਰ ਫੇਰਾ ਲਾਓ ਉਹ ਸਾਹਿਬ ਠੀਕ ਹੈ ਜਨਾਬ ਇਸ ਬਾਤ ਕੀ ਹੈ ਬਿਸਮਿਲਾ ਖਾਨ ਚੌਧਰੀ ਦਰਾਨ ਸਾਹਿਬ ਘੋਟੇ ਲਿਓ ਠੀਕ ਹੈ ਕਿਹਾ ਜਰਾ ਕੀ ਹੈ ਗੱਲ ਇੱਕ ਫੇਰਾ ਲਾਈ ਦੀ ਕੋਰ ਫੇਰਾ ਲਾਓ ਇੱਕ ਫੇਰਾ ਲਾਈ ਦੀ ਕੋਰ ਫੇਰਾ ਲਾਓ ਇਹ ਆਪਣਾ ਜਿਹੜਾ ਸਿੱਧਾ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਬੜਿਆ ਗੱਜੀ ਰਹੇ ਅਗਲੇ ਜਨਾਜ਼ਾ ਚਾਹਿਆ ਜੁਲਣ ਪੇ ਉਹ ਆਖਣ ਲਾ ਇੱਕ ਫੇਰਾ ਲਾਈ ਦੀ ਕੋਰ ਫੇਰਾ ਲਾਓ ਉਹ ਵਿੱਚੋਂ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਦੋ ਚਾਰ ਜਣੇ ਕਿਨਾਰੇ ਆਏ ਉਹਨਾਂ ਗਰਦਨ ਚੰਗੀ ਤੱਤੀ ਸ਼ਹੀਦ ਵਾਰਸੀ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਕੋਈ ਹਿਸਾਬ ਲਾਓ ਕਿਆ ਹਾਲ ਚਾਲ ਨੇ ਠੀਕ ਹੈ ਤੁਮੇ ਲਿਓ ਇਹ ਪਿਆਣਾ ਇੱਕ ਫੇਰਾ ਲਾਈ ਦੀ ਕੋਰ ਫੇਰਾ ਲਾਓ ਬੱਲੇ ਦੁਮੇ ਲਿਓ ਜਿਹੜਾ ਚੰਗਾ ਚੁੰਡਿਆ ਸਾਖਣ ਦਾ ਬੰਦੇ ਕੋਈ ਤੁਸਾਂ ਵੀ ਸਿਆਣੇ ਲੱਗਦੇ ਹੋ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਵਾਜੀ ਸੱਤੀ ਸਾਹਿਬ ਵੈਲਕਮ ਜੀ ਤੇ ਜੇ ਮੈਂ ਇਹ ਗੱਲ ਆ ਕਰ ਕੇ ਆਵਾਜ਼ ਹੁਸੈਨ ਬੱਲੇ ਕਾਸ਼ੀ ਜੀ ਬੱਲੇ ਜਿਹੜੇ ਹੋਰ ਉਹ ਨਾ ਕਹਾਂ ਪਾਗਲਾ ਇਹ ਗੱਲ ਆ ਇੱਕ ਫੇਰਾ ਲਾਈ ਦੀ ਕੋਰ ਲਾਓ ਇਹ ਗਮ ਨਹੀਂ ਘੜੀ ਹੈ ਹਰ ਬੰਦਾ ਦੁਖੀ ਆ ਇਸਨੇ ਤੇ ਤੂੰ ਇਹ ਗੱਲ ਆ ਕਿ ਅੱਲਾ ਇਹ ਟਾਈਮ ਕੁਸੇ ਬਣਾਉਣਾ ਹੈ ਅੱਲਾ ਇਹ ਟਾਈਮ ਕੁਸੇ ਬਣਾਉਣਾ ਹੈ ਕੁਸੇ ਠੀਕ ਹੈ ਜਨਾਬ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਹੁਣ ਕੀ ਹੈ ਗੱਲ ਆਖਾਂ ਅੱਲਾ ਇਹ ਟਾਈਮ ਕੁਸੇ ਬਣਾਉਣਾ ਹੈ ਇਹ ਗੱਲ ਆਖਣਾ ਕੱਚਿਆ ਪਿਆ ਅੱਲਾ ਇਹ ਟਾਈਮ ਕੁਸੇ ਬਣਾਉਣਾ ਹੈ ਅੱਲਾ ਇਹ ਟਾਈਮ ਕੁਸੇ ਬਣਾਉਣਾ ਸਿੱਧਾ ਕੱਚੀ ਜੰਜਾ ਚ ਬੜਿਆ ਤੇ ਦੂਲੇ ਲਗੋਰ ਖਰੀਦਾ ਹਣਾ ਅੱਲਾ ਇਹ ਟਾਈਮ ਕੁਸੇ ਬਣਾਉਣਾ ਉੱਤਾ ਫਿਰ ਜਣਿਆ ਬੰਬੀ ਦਾ ਉਹਨਾਂ ਵੀ ਚੰਗਾ ਚੁੱਟਿਆ ਜੱਟਿਆ ਸੀ ਆ ਹੁਣ ਲੈ ਬੰਦੇ ਕੋਈ ਤੁਸਾਂ ਵੀ ਸਿਆਣੇ ਹੋ ਤੇ ਜੇ ਮੈਂ ਇਹ ਗੱਲ ਆ ਗੱਲ ਕਹਿ ਆਖਾਂ ਉਹਨਾਂ ਹਾਂ ਪਾਗਲਾ ਇਹ ਖੁਸ਼ੀ ਨੂੰ ਮੌਕਾ ਆ ਤੇ ਤੂੰ ਪਿਆਣੇ ਅੱਲਾ ਇਹ ਟਾਈਮ ਕੁਸਾ ਬਣਾਉਣਾ ਤੂੰ ਇਹ ਗੱਲ ਆ ਅੱਲਾ ਇਹ ਟਾਈਮ ਬਾਹਰ ਕੁਸਾ ਪਾਉਣਾ ਸਹੀਦ ਵਾਸੀ ਸਾਹਿਬ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ ਸਾਰੇ ਵਾਸਤੇ ਅੱਗੇ ਕਿਹਾ ਭੋਗ ਜੀ ਸੀ ਭਾਗ ਲੱਗੀ ਮਲੇਬੀਆ ਸੇ ਇਹ ਵਿੱਚ ਕੁਝ ਬੜਿਆ ਉਹ ਲੈ ਰਿਹਾ ਨੇ ਉਹ ਤੋਂ ਵਿੱਚ ਬੜਿਆ ਨਾ ਬਣਾ ਲੈਣ ਕੇ ਹਾਲ ਚਾਲ ਨੇ ਠੀਕ ਲੈ ਲਿਆ ਉੱਥਾਈ ਹੈ ਕਿ ਬਦਲ ਅੱਲਾ ਇਹ ਮਾਰ ਕੋ ਸਾਹਿਬ ਪੜਿਆ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਹਿਬ ਲਾਓ ਜੀ ਇਹ ਆਗ ਲੱਗੀ ਸਾੜਿਆ ਤੇ ਇਹ ਕੋਲ ਖਲੀ ਨਾ ਉਮਰ ਬਦਲ ਜੀ ਮਾਰ ਕੋ ਸਾਹਿਬ ਪੜਿਆ ਉਹਨਾਂ ਉਹ ਜਿਹੜੇ ਚੰਗਾ ਨਿੱਕਾ ਕੀਤਾ ਪਸਲੀਆਂ ਠੇਰੀਆਂ ਨੇ ਜਣੀਆਂ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹ ਬਹਿ ਲੈ ਪਾਸਾ ਛੋੜਦਾ ਸੀ ਮਲਕ ਇਕਬਾਲ ਜੀ ਵਾਪਸ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਕਾਸ਼ੀ ਦੀ ਰਿਕੁਐਸਟ ਭੇਜ ਰਿਹਾ ਹੈ ਇਨਬਾਕਸ ਵਿੱਚ ਇਨਬਾਕਸ ਵਿੱਚ ਰਿਕੁਐਸਟ ਭੇਜ ਰਿਹਾ ਹੈ ਕਿ ਲੇਬੀਆਂ ਬਾਰੇ ਕੁਝ ਹੋਈ ਮੈਂ ਮਾਹਤ ਕੋ ਸਾਹਿਬ ਇਹ ਜਿਹੜੀ ਤੂੰ ਠੂਠਾ ਦਿੱਤੀ ਇੱਕ ਪਸਲੀ ਪਾਣੀ ਸਾਵਰ ਤੋਂ ਨਹੀਂ ਰਹੀ ਕੋਈ ਨਫਰਾ ਨਹੀਂ ਚਾਹਤ ਪਰ ਆਜੀ ਮੇਰਾ ਖਾਨ ਸਾਹਿਬ ਨੇ याद कर ਆ ਟੋਟੇ ਨਾ
السلام علیکم جی عابد بھٹ صاحب Oh!
سمر عباس جادلا انصر محمود بیبر مرزا عبداللہ چادری ساجد محمود راجہ بلال مدر صاحب لار اور چادری ساجد صاحب خارق نا کلا نام ہے سننے پہ چادری عبران صاحب خارق اور پھر سو سائیں اختر صاحب نے پانچے راجہ تارک صاحب جڑے بھری جو پہ کیا بزیر ہے انہوں نے علاقہ ہے انہوں نے نظر کفرگار نے سفر کا چودھری جمیل صاحب بنال اندر لگا راجہ اکبر گیانی راجہ ارجن گیانی صاحب چودھری جمیل واسی انہیں سارے پرانی کیا دیتا وقت سرکار آنے اور چودھری نفت عباس صاحب خاگر انہیں نیسی نیسی نظر رنچ دنیا دنیا سرکار اپنے دلے نال محاطب ہونے دانے ہیں دلا اگر دنیا کے رہسے تو ایک چیز کو برداشت کرنے پہ لکھے رہی دنیا دنیا We'll be right back.
برابر ایک ایک موقع پیشکر صاحب سے دعا کر رہا ہوں جج جا صاحب قرآن محفل اگر کو غلطی ہوتا ہے تو معاف کریا دوستو جناب چودھری نصرت عباس صاحب ٹھاکر اور چودھری حسین جاوید صاحب نے چار دن تابن چودھری علی عباس یوں کے چودھری سفیر صاحب یوں کے چودھری شفیق صاحب یوں کے لجبال گروپ الماس گروپ ادانی ایجاد اور اکثر محمود صاحب دیبر عبداللہ صاحب چودھری ساجد محمود اور راجہ غلام صاحب مندر صاحب نار جتنے دور میں دل کو براہ سوڑے آئے انہوں نے نظر کر دیا آخری ایک بہن کو سبات پراغل اجازت درانے میں فرگردی ہوئی تو معاف کرے آئے سرگر دائم اقبال مردے کے لندر سرکار نے اقبال لکھو ہوں پہ اس نے دی چاہت نے مطابق ہے کہ دس نے کہ میں اقبال ایک شہزادہ سا تو جس وقت سوڑی نائش کے لگا تو گجرات شہر جایا تو سارا معلوم بتا گیا جلا جس وقت سارا معلوم بتا گیا کہ تمہیں بگرار نے آکھا کہ تیرے تے کرزہ چڑھی گیا اس کرزے کی لانوا سکے کار اے چاڑھوں ٹوکری کے انت شہر گجرات میں گلیاں صاف کر تو جس وقت ایک شہزادہ ہوئی تو میں مال گجرات نے شہر دیا گلیاں پہ صاف کرنا تو جس وقت مال دولت پلے تھے آسا سونی نہ دیدار بھی ہونا سا لیکن جلے مال پلے نہ وہ ہے تو نہ یار سنگی تو نہ ہی محبوب یہ مال دولت کا ہے تیاریاں دوستیاں بھی بھو تو اگر محبوب ہوں بھو تو جس وقت مال پلے نہ وہ ہے نہ ہی رشتہ دار تو نہ یار دے دی تو میری مال جس وقت مال دولت سی تو اس نے شہزادہ سا تو سونی نہ دیدار بھی ہونا سا لیکن جس وقت کرزدار ہوا تو شہر گجرات نیا گلیاں صاف کرنے پر لوٹی نہیں بھی سی اس وقت سونی نہ دیدار بھی نہیں ہویا کافی ٹیم گزر گیا شہر گجرات نیا گلیاں کی صاف کرنے تو ایک دن چاڑو ٹوکری چاہیے تو گجرات شہر نیا گلیاں کی صاف کرنا گیا تو اکو سونی کی اصلیاں تک گیا سی تو میں والی سونی تے نظر پہی تو سونی کی تکیلی کا آواز کی نیس گئی
آخری پل رتیش کرساں برادر چودھری مزمل صاحب نے چادر چاند برادر سکندر خان صاحب اور ذوالفقار مغل دیگر لائن جتنے برادر سنگی دوست تکڑے پہ ان سارے نے چادر محبت اے سارے نے چادر پر نظر شیر جی لائن تکڑے پہ چودھری محفوظ صاحب اور برادر راجا قمر اسلام صاحب جڑے سارے فانی کو پوچھ کر کے اللہ پاک انہاں کے اپنی جوار رحمت جل مقام عطا فرما شیر جس طرح نا اس نے دبا دی آخری کا میں پیش کر سفر کام کر اجازت بھاجوا Thank you.
آخری گل پیش کر سافر پرام لے جا سر بہت اچھی قسم محفل کرائی سنی کیونکہ محفل کرانے کے ساتھ ہی سارے اللہ بہت خوشوں کی شاد آباد رکھا ہے اس سارے پرانی پیش نظر سارے نیچا کر محبت رکھتا بہت آخری گل واجب ویڈیو تھوڑی کرساں کوریج اللہ سبحانہ و تعالی جیسی تھی
ਇੱਥੇ ਹੀ ਲਾਈਵ ਚੱਲਣਾ ਪਿਆ ਸਾਰੇ ਸੁਣਨੇ ਦੋਸਤਾਂ ਜੀ ਠੀਕ ਹੈ ਭਾਈ ਤਰੀਖੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਠੀਕ ਹੈ ਜੀ ਲਸਣ ਵਾਲਾ ਜਿਆ ਮਾਨ ਅੱਲਾ